أعزائي المتتبعين, السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Aujourd'hui, Inch'Allah, on va voir les actions successives. Les actions successives. الأحداث المتوالية متتابعة المتلاحقة. Bien. هما كيكونوا مرتبين dans un ordre chronologique. تسلسل زمني منطقي. C'est une leçon très importante بين les élèves ديال la première année و les élèves ديال troisième année. Première année عندهم le compte, la partie action. Troisième année عندهم la nouvelle. Exemple. كنقول مثلا ما يمكنش نقول مشيت للكوليج عاد فطرت عاد فقت. نو. دونك فقت هي الاولى, فطرت عاد مشيت للكوليج. هادو كيتسموا دي زاكسيون سكسيسيف. هذا لوسون مهمه بالنسبه لي زيليف ديال لا بروميير اني اللي كيقراو الكونت, تروازيام اللي غيقراو لا نوفيل في الدوره الثانيه. بيان. دونك لو بلان غنشوفوا لو شيما ناراتيف تذكير. On va voir قيم le passé simple اش كيصلح. Troisième غنشوف exemple d'action successive. Quatrième on va voir quelques exercices. ملي كنقول des actions successives عمليات احداث متلاحقه متتابعه مرتبه ترتيبا زمنيا. schéma narratif ديال الكونت. schéma narratif du compte فيه 5 المراحل. le début بدايه او الوضعيه البدئيه. la situation initiale. 2 le changement. 3 les actions les péripéties هما اللي كيهمونا. 4 la solution. 5 la fin, la situation finale. Le début, les verbes sont à l'imparfait. Changement, passé simple. Action péripétie, passé simple. Fait les actions successives, dars ديال اليوم. La solution, passé simple. La fin, généralement, passé simple. Donc الزمن المهيمن في الكونت هو le passé simple. مهم نعرف la conjugaison de passé simple. Premier groupe, deuxième groupe, troisième groupe. هو c'est un temps كيستعمل فقط كتابيا, لا يستعمل شفويا. في الكونت كيكون الضمير il او elle. هاينه elle مقيدش il. سمير ابراهيم il. les femmes bien les filles elle. 3 action courte qui coupe une action longue. action courte qui coupe une action longue. action قصيره كتقطع لنا action طويله. action في الباسي سامبل اساسيه كتقطع action في l'imparfait ثانويه. مثال pendant qu'il gardait ses moutons عندما كان يحرس l'imparfait أغنامه هاجمه ذئب. دونك الهجوم هو l'action الأساسي action قصيرة. دونك action قصيرة قطعت لنا action طويلة. elle regardait la télévision. tout à coup le bébé cria. كانت كتشوف التلفازة فجأة دري بكا وبيغوت. دونك cria action قصيرة قطعت لنا action طويلة. regarde. عندنا des actions successives هو الدرس ديال اليوم. فجأة soudain un loup surgit. ظهر ذئب. il courut l'action الاولى جرى. الثانيه plongea dans le lac. كنقولوا تلاح في البحيره. 3 ناج سباح. 4 quitta l'eau ترك الماء خرج من الماء. 5 entra chez lui ودخل الى منزله. دونك كيتسموا دي زاكسيون سكسيسيف متتابعه au passé simple. courir passé simple. plonger premier groupe passé simple. nager premier groupe passé simple. quitta premier groupe passé simple. entra premier groupe passé simple. نعطيكم بعض الاحداث بعض دي زاكسيون ما مرتبينش نحاولوا حنا نرتبوهم. دونك اكزامبل événement en désordre remise en ordre logique. نرتبهم ترتيب منطقي. 1 sortir à l'école خرج الى المدرسه. 2 se réveiller à 7 heures استيقظ مع 7. 3 porter son tablier et son cartable لبس الطابليه ديالو هز الكارطابل ديالو. 4 bouffer son petit déj كان الفطور ديالو. 5 laver les mains et la figure غسل يديه ووجهه. اش كتلاحظوا هاد لي زاكسيون مرتبين منطقيا ولا مرتبينش؟ نو. دابا حنا غنرتبوهم. شكون الاولى؟ 2 se réveiller à 7 heures اولا كنفيق مع 7. 2 كنغسل يدي. lave les mains et la figure. 3 je bouffe mon petit déjeuner. 4 je porte mon tablier et mon cartable. 5 عاد كنخرج للمدرسه. هنا عندك لي فيرب ان انفينيتيف ولكن حنا ملي غنكتبوا في لو كونت خاصنا نصرفوهم au passé simple ou bien le présent ou bien le passé complet. Le présent je me réveille, je lave, je bouffe, je porte, je sors. هذه la correction. هذا هو la correction de l'exercice. conjugue les verbes passés simples. Brahim se réveilla à 7 heures. virgule كنديرو فاصله. lava ses mains et son visage غسل يديه ووجهه. غسل قسم. bouffa son petit déj أكل فطوره. porta son tablier et sortit à l'école. se réveilla passé simple l'action الاولى.
lava, premier groupe, passé simple, bouffa, passé simple, porta, passé simple, et sorti, troisième groupe, passé simple. هذوك يتسموا des actions successives مرتبة ترتيب منطقي تزامني au passé simple سريعة متلاحقة متوالية متتالية. Des actions successives qui se succèdent. كنقول مثلا الأيام تتوالى lundi mardi. Les jours se succèdent mais ils ne se ressemblent pas. تتوالى ولكن لا تتشابه. Je vous donne maintenant un exercice. عندكم واحد l'exercice. عندكم واحد des actions 4 في الباسي كومبوزي. دونك مرتبين حنا غادي نكونجوغي لي فيرب غنصرفوه في الباسي سامبل. حنا كيهمنا الباسي سامبل. فابريس ا اشوتي لي بيي. دونك قبل ما تدخل السينما خاصك اولا تشري البيي. ا اشوتي لي بيي اشترى باسي كومبوزي. Ils sont entrés dans la salle. دخلوا بجوجهم للقاعة ديال السينما. Ils ont cherché لقاو البلايص اهدى لصديقته دي بوب كورن القريه. دابا غنشوفوا دونك réécrit les verbes passé simple. Fabrice acheta, ils entrèrent, ils cherchèrent, offrit. Donc Fabrice acheta les billets, كنديروا فاصلة. Entrèrent, ils entrèrent dans la salle, virgule, cherchèrent leur place, virgule, et Fabrice offrit des pop-corn à Sylvie. Pop-corn هو البشنة هو القلية. On va voir un autre exercice. قال لك remise en ordre. رتب. لو بوشي الجزار. هنا هذيك الفيرب في البريزون حنا غنصرف باسي سامبل. لو بوشي دونك يزن اللحم. دونك كيديروا في الكارت كيقطعوا. شكون اللي سابقه؟ اولا كيوزن اولا ليك اللحم بعد كيقطعوا من بعد كيديروا في القارت. غنقولوا لو بوشي بيزا لا فيوند لا كوبا اي لونفلوبا. وزن قطع وكنقولوا جمعها في الكارت. دوزيام الحلاق لو كوافور غاز كيحلق. صافون لا بارب كيدير لها الصابون. افوت لو غازوار كيمرد الموس. شكون اللي سابقه؟ دونك لو كوافور افوتا لو غازوار كيمرد الموس هو الاول. صافونا لا بارب اي غازا. تروازيام الحداد فورج كيحدد الحديد. شوف كيسخن. ترومب كيدير الحديد في الماء. شكون كيسبق؟ اولا كيسخن من بعد كيدير الحديد في الماء عاد من بعد كيفورجي كيحدد. اش نقولوا لو فورجرون شوفا لا بار دو فير la trempa dans l'eau et la forgea. Donc passé simple, passé. قلت لك مثلا une femme بغات تمشي للحمام. بان بير il veut aller au hammam. شنو هما لي زاكسيون اللي كيدير بالترتيب؟ اولا se réveiller tôt كتفيق بكري. ثانيا manger le petit déjeuner تاكل فطورها. ثالثا mettre les habits dans le sac كدير الحوايج في الصاك. رابعا prendre 3 سو كدي معاها واحد 3 سطوله واخا كتخلص 10 درهم كتخسر 50 درهم ديال الماء. prendre 3 سو في الاخير قبل ما سورتي خرجات في الاخير شدات الطاكسي. هادو دي زوردر هادو باردون دي زاكسيون في الانفينيتيف. دابا غنديرو في الباسي سامبل. اش غنقولوا؟ ما مير سو ريفيا طو فاصله mangea le petit déjeuner virgule mit les habits dans le sac virgule prit 3 seaux sortit et monta dans un taxi. Bien, et monta le taxi. Out. Ma mère se réveilla tôt, mangea le petit déjeuner, mit les habits dans le sac, prit 3 seaux, sortit et monta un taxi. Donc, ce sont des actions successives. joueur واحد لاعب قبل ما يماركي الهدف مثلا ميسي اول حاجه كيطلب الكره. ثانيا كيستقبل الكره. ثالثا كيجري بسرعه. رابعا كيفانتي كيدريبلي لادفيرسير الخصم. خامسا كيتيري. سادسا كيماركي. عندك الافعال في الانفينيتيف. حنا دابا غنديرو في الباسي سامبل. شنقولوا؟ ميسي دوموندا لا بال طلب الكره كنديرو فاصله. لا غوسو استقبلها. كورو ا توت فيتيس جرى اقصى سرعه. دريبلا تو لي ديفونسور كانوا فانتا جميع المدافعين. شوتا قذف رمى. اي ماركا ان جولي بوت وماركا واحد الهدف.